جی جے پروڈکشن، جی جے پروڈکشن کی فخریہ پیشکش۔ جی جے پروڈکشن، رحمت سینٹر، لی مارکیٹ، کراچی۔ Phone number 03009275165۔ آپ کی خدمت میں کیسٹ کی دنیا میں جانا پہچانا نام، جی جے پروڈکشن۔ واجہ اجازتیں، گونڈکیں گپے جناں۔ بسم اللہ واجہ، ترا اجازت ہے۔ من واجہ مسافرے چہ سنٹ سرا اتکگاں۔ اے دوئیں مردم چونیں نہ زاناں شما ایشانی صلاح و بناہ کنے۔ واجہ اے دوئیں براتاں، اللہ بشک و مولا بشک۔ منی ناکوزتکاں، من چہ کراچی اتکگاں ایشانی وشان کنگا۔ چونا بندرا حیران مردماں، بلے ہنی اتکنت مندا نشتگاں۔ واجہ اے دوئیں حقیں براتاں؟ جی ہاں، دوئیں حقیں براتاں و منی ناکو دادشاہ چکاں۔ واجہ اشانی وشان کنگا ہچ فائدہ نے۔ اے پنچمی رندے وشانے کنے پدا زہر باں۔ واجہ من چو کناں؟ دوئیں براتاں، منی ناکوزتکاں۔ ما لوٹاں وشان بہ باں۔ زال ایشانی چیزے ہم نہ۔ واجہ تو مپتا وتی راہدار کتا، کراچی ءَ چہ اتکگئے۔ اے مردم وشان نہ باں، اے جن و گنداکواں۔ شر واجہ دوست، اے دوئیں پرچہ زہراں؟ واجہ ہچ کہ ہبرے نہ، اے کسانیں کسانیں گپاں مزن کناں۔ یک روچ ایشانی چک پنچی کائے سرا مڑتگ۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ بچو بنے۔ واجہ شما جوڑ ئے؟ جوڑ ئے اللہ بخش، جوڑ ئے، جوڑ ئے۔ الحمدللہ واجہ شما ڈاڈ وش ئے، شکر ئے۔ اللہ بخش گونڈلا را توکی جانے کا۔ برو، برو مولا کرا توکی جا۔ برو۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ بیا واجہ مولا بخش، بیا۔ جوڑ ئے، شر جوڑ ئے، شر، شر۔ نند چک، نند، نند۔ واجہ مولا بخش جوڑ ئے، ڈاکٹر حسن جوڑ ئے۔ جوڑ ئے، شر شر ئے۔ واجہ مولا بخش شر جوڑ ئے، شر ڈاکٹر۔ شکر خدا واجہ، شما شر شر جوڑ ئے، شر ڈاکٹر۔ واجہ ہاں، منی ہیال ءَ ما وتی اصل گپا شروع بکنیں۔ جی ہاں شاہ دوست، بسم اللہ کن۔ بچا اللہ بخش و مولا بخش، شما دوئیں برات ئے و یکے مات پت ءِ چک ئے۔ شما پرچا مدام زہر و بونزار ئے؟ شما نزانت کہ زہری شریں چیزے نہ؟ اڑے ما نہ زانوں کہ زہری شریں چیزے نہ، بلے اے چار کتاب نزان۔ چی؟ من نزاناں؟ منی زانت و زانگ ترا گومتے، تو وتی نگا ہشکا بوارتے کم باتے چار کتاب۔ بچارے براتاں، برات و برات ایں۔ درآمد ءِ گوما ہم زہری شر نہ انت۔ اسلام گوشیت، یک مسلمانے گوں دومی مسلمان ءَ 40 روچ ءَ تک زہر بہ بی، آ چہ اسلام ءَ در انت۔ واجہ مولا صاحب، اے نی براتے، چرے برات ءَ مردم درے برات بیت شرتر ہو۔ اڑے من زاناں تی براتی ءَ لوٹوک آں، برات نہ بے جہندم سیاہ مہ بی، من زاناں کائیں تی دست پاداں کپاں۔ گڑا تو چی گوشئے زاناں؟ ما کائیں تئی جوانیں دست پاداں گراں رو۔ گڑا دست پاداں نکپے جہندم کپ۔ جہندم تی سر۔ تئی سر۔ گڑا تئی سر۔ گڑا تئی سر۔ گڑا تئی سر۔ گڑا تئی سر۔ آڑالی مردار تو چی ئے؟ بس، بس، بس۔ مروچی شو مارا نوشو ما۔ بس۔ ما چہ کراچی اتکا جنگ شان نہ اتکگاں۔ ما لوٹاں شما وشان بہ بئے۔ شما ادا ہم جنگ شروع کتا۔ گڑا ناکوزا تو بچا چونیں ہبر کنگے ناسرپد۔ شر، شمئے ہبر چی؟ شما یکی دومی سرا چیا چو زہر ئے؟ بلے واجہ مولا صاحب، من ترا گوشاں کہ ہبر چی؟ منی اے چک مادر موجود کر ایں۔ اے چک یا روچے ہتر مالی کتا، سری من ڈوکاں لگتا و چم منی کور کرتا۔ اڑے تئی چک پمیشا کر کورا، تو سیاہ دلیں مردمی ئے۔ اڑے سیاہ دل تی جند ریں۔ اڑے بے شرم۔ اڑے مولا ترا شرم نکا، مردمان دیما بے شرم گوشے، تی ماستریں برات۔ اڑے تو کہ بے شرم ئے۔ بے شرم تی جند ئے۔ اڑے تئی جند ئے۔ تو ئے۔ اڑے ویلو اڑے تئی جند ئے۔ جلدی من سر پہ دست بورا۔ اڑے تو من سر کے بورا تک منی جائے بورا۔ اڑے ویلو کرے من ہونانی تنگو مروچی۔ برن، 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 بس، بس، برن۔ بژن منا مولا، وتی مستریں برات اتاں، تو منا بایدیں چو مردمانی توکا بے عزت مکتیں۔ شر نکو تو منا مردمانی توکا بے عزت کو، اللہ منی دل، اوف۔ اوہ، دل درد ہے۔ اوہ، دل درد ہے۔ اوہ، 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 اوہ۔ شیر چونے؟ شاہدوست، منی ہیال ءَ تو وتا دلسیاہ مکن۔ تئی اے ناکوزات وشان نہ باں، اے ناسرپداں۔ ایشاں ہما ملا وشان بکن کہ وتی نمازی قضا نہ کتا۔ ملا صاحب، من چو بکناں؟ اے منی ناکوزاتکاں، ایشانی زاری منا توریت۔ شاہدوست تو راست گوشئے، بلے اے جاہلاں، جاہلاں نود کائیگرے زور ماں۔ ملا، تو راست گوشئے، یک کوششتے کنیں چاریں، ناامیدی گناہے۔ شاہدوست! اے شاہدوست! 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 ملا صاحب، اے کسانیں بچکے مئے نیمگا تچانے پیداک اے۔ اے شاہدوست، شاہدوست کنان اے۔ منی ہیال ءَ ترا توار اے۔ شاہدوست، شاہدوست، اللہ بخش کپتہ نزاناں چونیں اے۔ شرے گونڈو تو برو لوگا۔ اے ملا۔ اللہ بخش۔ اللہ بخش۔ او اللہ بخش۔ او اللہ۔ اللہ بخش۔ انا للہ و انا الیہ راجعون۔ شی دنیا یا اللہ۔ اللہ بخش، تو زندگی تو نہ گپ نہ زرتا۔ چک وتی چورا کتا تو اللہ بخش، چک چورا کتا تو اللہ بخش۔ شاہدوست، دل ءَ مزن کن، مئے درستیں راہ ہمیش انت۔ ملا دل ءَ چو بداراں ما۔ من چہ کراچی اتکاں ناکوزاتکاں وشان کناں۔ ادا اے حال بیت۔ چک چی چورا بیتا۔ ملا برو چوبے بولوکا حال بدے کہ تی برات اللہ، تی برات اللہ، تی برات اللہ۔ شاہدوست، تو کفن کفارت ءِ بندوبست ءَ بکن، من شی برات ءَ توار کناں۔ مسیت ءَ اعلان ءَ کناں۔ کو شتاں اے نیک باسا؟ اوہ، پیداک ایں۔ تو وہ کری ئے، وہ کور ئے، جند رے کپی۔ تو گار بیتگے شما نیک باسرو۔ بیا، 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 بیا۔ بیا، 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 بیا۔ واشے بٹا۔ ہاں، چو واشے بٹا، بورے۔ ابا گوشت مانے۔ ہاں، نادرا گوشتی ما۔ بیا تی دپای دیوں۔ بور۔ بور نادرا۔ بور۔ ابا گوشت کجا؟ دیاں ترا گوشت۔ تو یہ کیا ورگے برات چوکرے بدے گوں بیا۔ بزی چوکرے گوشت۔ شیر گوشت نہ بیتا۔ وا کمکا۔ کمکے وا ایوکا وری تو۔ نہ دنگو، نہ دنگو۔ ابا چائے نہ دنگو۔ بابلو گوشت گونی، گوشت وا۔ بٹے بور۔ وعلیکم السلام۔ مولا بخش، تو تو نشتہ بٹ ورگا ئے؟ گڑا چیا بکناں؟ ناچا بکناں؟ تو ورگی بے بوار۔ اناں من بٹ نہ وراں، من تئی حال دیگا اتکگاں۔ تئی برات اللہ بخش ءَ وفات کتا۔ ظہر نماز ءَ رند آئی جنازہ چست بی۔ من گڑا چے بکناں؟ پہ منی گیشا نماز ءَ رند چست بکنے۔ مولا بخش، تو چی گپ کنگا ئے؟ اللہ بخش تئی برات ایں۔ اڑے ہیچ منی برات نہ ایں۔ من گوں آئی تئی براتی رگ سستا۔ اے راستے تو گوں آئی ءَ زہر ئے، بلے نی بیران بیتا نکبخت۔ شر کہ بیران بی۔ چرے بازار سرا عذابیا۔ اے سال بچہ دشت تو ہور بی۔ شر شوم پاد یک کم بخت۔ منی حیالا آ رد نہ بیتا، تو رد بیتگئے۔ اڑے مردم تئی براتا چو گوشی ناسرپد۔ اڑے مولا تو پچے سرپد نہ بئے؟ من ترا گوشاں چریشی من وتی براتی رگ دیر سستا۔ من سوگند وارتگ کہ ایشی جنازہ نہ روں۔ شریں، شریں، وشیں، لاپ کن بٹا تو ہمدا۔ کشتا لاپا ترا۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ دست دارو کائی ہا؟ ہاں، دست دست۔ اللہ جنت نصیب بات۔ واجہ چطور ہے؟ جوڑ ہے واجہ؟ واجہ جوڑ ہے، پریشان جاتے ہیں۔ واجہ مرد چوک جوڑ ہے واجہ؟ واجہ شاہ دوست، اشکنگا تو کراچی ءَ روگا ئے؟ جی ہاں، دل ءَ ارادہ کتا کہ برو کراچی ءَ، کہ ادا لوگ جاگہ یلہ ہاں۔ واجہ شاہ دوست، تو کہ کراچی ءَ روئے، اللہ بخش ءِ چکاں کئے چاری؟ تو آئی ءِ برات ءَ وت شتر زان ئے، چونیں مردمے؟ ملا صاحب، اللہ بخش ءِ چک منی وتی چک اَنت۔ من اشاں براں کراچی ءَ رودیناں، وانیناں۔ شر کن ئے، شر کن ئے۔ چورہ ءُ یتیمے رودینگ سک سوابے۔ اے شریں کارے تو کن ئے۔ واجہ تو کدی روگ ئے؟ باندا پوشی من بیگاہ درکاں رواں۔ واجہ شما نشتگ ئے، نی ما پاد کائیں۔ وش واجہ۔ ہاں۔ اڑے تو پہ کراچی ءَ روگ ءِ واسطہ یہ ٹیکساں انگے؟ ہاں؟ پہ کراچی ءَ روگ ءِ واسطہ تو بس ءِ ٹیکس گپتگاں؟ اڑے نگبت، تو نزانے کہ من گوشاں وش نہ؟ تو کمکی سکتر ہبر کن۔ من ترا گوشگایاں کہ پہ کراچی ءَ روگ ءِ واسطہ تو بس ءِ ٹیکس گپتگاں؟ ہو نادروں۔ بس ٹکٹوں گپتگاں۔ ہاں، ہاں۔ باندا ساعت 3ا چہ بلو ءَ درکے، ہاں۔ دی پہ کراچی ءَ روانگ بی۔ ہاں، شر نادراں، تو وتی ہارد مردان چرا یکجا کن، باندا گڑا درکائیں پہ وہد نا۔ شر پیر محمد، من ترا جستے کناں۔ ہاں۔ اودا کہ ما کراچی ءَ رویں، ہاں۔ ما وہ راہ و رہبندے نزانیں۔ ہاں۔ ما گار نبیں؟ نا، وڑا تو گار نبے۔ من گوانا تو چو گار بے۔ شر پیر محمد، ہاں۔ اودا کراچی ءَ، ہاں۔ ما وتی ناکوزاتکاں گوہرام جان و بہرام ءَ شوہاز کت کنیں؟ وڑا پہ شوہاز ءَ خداہاں در کپی۔ ما وتی ناکوزاتکاں شوہاز کنیں، تو دلا تپرکہ مکن۔ ہاں؟ چی مکن؟ وڑا تو دلا تپرکہ مکن، ما وتی ناکوزاتکاں شوہاز کنیں۔ چی واز کنیں؟ وڑا نرکر، تو گوما سرپد نبے، ترا اے رب العالمین و سرپد بکن۔ گڑا من ترا گوشگایاں، تو دلا تپرکہ مکن، ما رئیں وتی ناکوزاتکاں شوہاز کنیں۔ وڑے پیر محمد، ہاں۔ تئی حیال ءَ ہنی مئے ناکوزات گوہرام و بہرام چون باں؟ گڑا دات ما زاناں، من دل مولا یاں کہ زاناں چون باں۔ خدا اش سلامت بکن۔ آمین۔ وڑے پیر محمد، ہاں۔ کہ 25 سال کہ ما وتی ناکوزاتکانا ندیستا۔ ہاں۔ ہنی بارے چون باں تو چہ حالا باں؟ ہاں، 25 سال مزنیں خبرے لالہ۔ بارے مئے ناکوزاتکانا چوناں، چہ حالا یاں بارے۔ سکا بجا کرکٹ لابی نہیں۔ ہاں، بجا۔ اے پاد منڈا لیب ندارا کر کے۔ بجا چو۔ بچ۔ بجا لگت۔ گولی کا۔ اوہو۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ پخو۔ منی خیال ءَ واجو تئی ٹیم ءِ دیم سیاہ ایں مرچی۔ منی چو، منی ٹیم ٹاٹے۔ بلے ہمے لیبری سکے ٹگے بے ایمان اے۔ بلے من اے بگوشے، شما کجا بیتگے؟ ترا کار روگی نئے؟ واجو مرچی ما کلپٹن ءَ شتگیں، کمو دیر بو۔ گوہرام جان، ورگ ورگ وارتا ہے نا؟ برو چلا ورگ ایر انت، بیار دوئیں برات نندے ورے۔ گوہرام، تو وتی واسطہ بیار، منی دل نئیت ایں۔ من ڈیوٹی ءَ لیٹ آں۔ بہرام، تو بے ورگا ڈیوٹی ءَ روئے؟ واجو شی واسطہ بریانی ہستے۔ تو نام بور برو نا۔ اوشی ما لیٹ آں، تو بور۔ گڑا ہنچو شد لاپ روئے کارا؟ واجو اے افسرے مردمے، او دشرا ورگ ورگ رسی۔ شر واجو، گڑا ما روگا آں۔ چل دپار وار برو۔ اناں ما لیٹ آں۔ اچھا سپاہی، ما ودار ءَ دمبو، تئی آفیسر کدی کئے؟ چیا دمبو؟ اڑے انتظار ءَ، انتظار ءَ، تو بلوچی نزانے چے؟ ہاں، انتظار ءَ، انگا انتظار کہ کمو افسر پیداکیں، لیب کن اڑے۔ اے شرے سرے، تئی آفیسر امریکہ ءَ چہ پیداکیں چے؟ نندے و بنند، اگاں نہ نندے، آ دروازگیں۔ اڑے لیب کن۔ کمال ہے یار، عجیبیں تانا ہے۔ مئے تانا تو ہمیشہ۔ السلام علیکم صاحب۔ وعلیکم السلام۔ صاحب، رپورٹے لکھگی ہیں۔ رپورٹے لکھگی ہیں؟ ادا انتظار کن۔ منا ٹائم نہیں، منا جلدی ہے۔ ٹائم بھی نہیں۔ گڑا ہمارا اتکگے، ہمارا ہے برو۔ آ دروازگیں۔ صاحب، چے کنگا صاحب؟ ٹھیک ہے نا؟ یہ تئی پان گٹکا ہے صاحب۔ منتواراں، منتواراں۔ ادا چہ برو سیدھا کمرہ توکا منشی نشتا۔ بگا منا حوالدار یارو آ را داتا۔ جلدی منی رپورٹا بلک۔ شر صاحب۔ بچہ سپاہی، منا 2 گھنٹہ بیتے، من رپورٹا تو نہ لکھے، آنی آتکا یہ رپورٹا تو لکھگے۔ تو ہشکیں دستا اتکگے، ہشکیں نگن و گٹا ایر نہ رو۔ چے مطلب؟ چے مطلب؟ ایا منی دست گرم کتا، تو منی دستا گرم کن، من ترا انی منشی ءِ کرا راہ دیاں۔ اچھا، ادا اے وڑے ہاں؟ جی ہو، ادا وا ہمے وڑیں۔ آ کت کنے، خوش آمدید۔ آ کت نہ کنے، خدا حافظ۔ خدا ءِ جندے۔ اے چے کنگا شما؟ اے تھانہ یا جوا خانہ اے؟ صاحب، مارا معاف کن۔ مرد کا معاف کن۔ صاحب، مرچاں تھانہ اور جوا خانہ ہچ فرق نہیں۔ تئی تعریف؟ واجہ، من نام امیر بشکے، ولد خدا بشکے، ما اتکگا رپورٹ لکھگا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ شر یارو، حوالدار رحیم جان کجے؟ صاحب، اے ہفتگی میڈیکل چھٹی ہے۔ شر ہیں۔ امیر بشک بزی، بیا منی دفتر۔ صاحب، امیر بخش آورتگوں۔ بیار توکا۔ بیا واجہ امیر بخش، بیا۔ ہاں واجہ امیر بخش، باریں بگوش، چونیں رپورٹے نمشتہ کنگ لوٹے تو؟ صاحب، ما میمن ءِ کرا زمین ءِ نیم بہا کتا، آئی ءَ پورا زمین وتی قبضہ ءَ کتا۔ تئی زمین آئی ءَ وتی قبضہ ءَ کتا؟ ہو صاحب، ما لوٹاں وتی زمین سرا دو کوٹی بنداں، آ منا نئیلگ ءَ۔ شر، تئی کرا زمینانی کاغذات ہستاں؟ اناں صاحب، ما کاغذات گار کتگاں۔ تو کہ وتی زمین ءِ کاغذات گار کتگاں، ما چون یقین کنیں کہ آ زمین ءِ نیم تئی ایں؟ ترا زاناں من سرا بھروسہ نہ کن؟ واجہ امیر بخش، گپ بھروسہ ءِ نہ ایں، قانون ثبوت لوٹی، بغیر ثبوت ءَ ما ہچ کت نہ کنیں۔ صاحب، گڑا ما چون بکناں؟ اے میمن منی زمین ءَ با۔ اے وڑا وتی زمین ءَ با، تئی کرا کہ ثبوت نے۔ منی گپ ءَ زورے، برو عدالت ءَ پہ وتا وکیلی بدار، شتریں۔ تو خیر، اے پارمانی سرا دستخط بکن۔ ما صاحب انگوٹھا جناں۔ خدا وت خیر بکن۔ 21می کرن انت، مئے لنکک پیسر انت۔ پاداں ترند کن، ماشین رو، ما پشت کپے، اڑے۔ ہاں؟ اڑے پاداں ترند کن، ماشین رو، ما پشت کپے۔ ہاں۔ یہ ماشینان سڑک انگا نراست، ما بدم بو۔ ہاں؟ اڑے من گوشاں یہ ماشینانی سڑک انگا نراستا۔ سستا؟ چی سستا؟ بکو، من دل گوشی ما داں کراچی ءَ برسے تا منا دل چوپ کنے۔ اڑے ماشینانی سڑک نراستا سڑک۔ اڑے ہم سڑک سرا نزدیکیں۔ ہاں۔ ہاں، بیا ادا نندیں۔ ہلو۔ ڈانگو نے نا؟ نو، نہ، سو بھی جو، اڑے۔ کونٹی بہت لگی۔ سڑک سر۔ پکویا ماشین کھانا دا نا؟ ماشین رو چون نے آیا، ہاں۔ ما وش کت جود بھی ماشین نہ آیا بلکہ۔ ماشین کھانا تو جامع راہ کا ندرم۔ ماشین دیر کو۔ اوڑے پیر محمد؟ ہاں۔ دو ماشین بیتے مشم سرو دے بجنو۔ اوہا، تو ویل they وتی سودا سوار نہ آیا۔ چماں گو سڑک ءَ کم ماشین ءَ رواں۔ وڑے چم منی و سڑک کایاں۔ سرو دا مو دست گو جنو۔ وز دانے گڑا، ہاو۔ ہر جو گو ساز و سر نو جنو۔ یادے تازہ کنے وڑے۔ تازہ کنے تئی تو مدام تازہ نہ بے۔ مو بلاہیں مسافری روگے۔ پیر محمد۔ ہاں۔ آ ماشین پیداگے۔ ماشین پیداگے؟ ہاں۔ دستی تے نیلے کرو۔ کئیتے۔ دستی تے، دستی تے پادو۔ نیلے کرو۔ واجہ، اے ماشین کجا رو؟ اے ماشین مند ءَ رو۔ گڑا مردکا، اے ماشین مند ءَ رو، کراچی ءَ نرو ایران؟ اے نہ، اے ماشین کراچی ءَ نرو، مند ءَ رو۔ وڑے پیر محمد، تو پہکی بیارمی ئے۔ اے پیک اپ کراچی ءَ چون رو؟ کراچی ءَ مردم پہ کوچانی سر ءَ رواں۔ من گڑا چے زاناں برا نادرے؟ شریں وڑے مردکا، تو مارا داں مند ءَ نبرئے گوں؟ سوار بے با۔ ہاں؟ سوار بے۔ چے گوشی؟ اے گوشی سوار بے، مارا بارت گوں، بیا بے سوار بے۔ ہاں، اڑے گوشی دیما سوار بے۔ ہاں؟ گوشی دیما سوار بے۔ دیم سیٹا۔ ہاں؟ سوار بے نادران۔ سلامت باش وت نادران۔ سلامت باش وت۔ تامبورگا ایر کن۔ مورا نادران۔ پشتا ایر کا، پشتا۔ ہاں؟ تامبورگا پشتا ایر کا۔ نادران مورا بولو ہمے بسانی ہڈا یارا سیر نا۔ جماز ما ہمیشی ہے۔ ہاں۔ لو میرا 1000 روپیہ کا چال۔ میرا 1500 کا چال۔ میرا 2000 کا چال۔ یہ لو میرا 3000 کا چال۔ میرے طرف سے 4000 کا چال۔ میرا 5000 کا چال۔ شو کرو۔ یہ لو۔ یہ چودھری آج ہم لوگوں کو برباد کر کے رکھے گا بھائی۔ کچھ نہیں کرے گا یار۔ ویکا جائے گا۔ واحد، برو بچار کئے؟ شاید جواری ہوں گے۔ واحد، چونے نا؟ استاد، سے کسان۔ بھائی، پولیس والا تو نہیں ہاں؟ استاد، خبر نہیں، سادہ لباس توکا ہاں۔ پکا دروازہ۔ گرفتار کرو سب کو۔ کون ہے تم؟ Who are you? I'm CID officer, Mr. Guhram. او، پولیس والا بھائی صاحب، آؤ، آؤ، بیٹھو، آپ کا خدمت کریں گے۔ خدمت میں تمہارا کروں گا، صبر کرو۔ کرامت، گرفتار کرو ان کو۔ سر، من گوشاں تو بلوچے ئے؟ ہاں، من بلوچے آں۔ تو گڑا مارا کمو خدمت ءِ موقع بدے، من ترا چاہ پانی دیں، چیا مارا برے کوار کنے تو؟ چپ! سر، ایک منٹ، سر۔ سر، تئی نام کئے؟ مہراب۔ تئی نام کئے؟ واجہ، منی نام عبدالواحد جکی۔ تو پشتا بو۔ تئی نام کئے؟ حنیف کچی۔ تمہارا؟ رفیق۔ تو پکا بلوچے ئے؟ چیا ترا؟ من سرا شک ایں ترا، من اوریجنل بلوچے اوں۔ واجہ مہراب، بگوش ترا چچو دزی کتا تو؟ واجہ، ما دو روچ توکا 25 موبائل، چار موٹر سائیکل، یک گاڑی دزتا۔ استاد، دومی گاڑی ءِ نام ءَ نگرے چیا؟ تو دروگ بندگ ئے، CID office ئے۔ جاگہ نام چی؟ میٹھا دار۔ ہاں؟ پیشاور؟ وڑے ما و پٹھانای ملک اتکگیں۔ نہ، وڑے تو سرپد نہ بے۔ وڑے یہ آدمی بولتا ہے کہ یہ جاگہ کا نام کیا ہے؟ میٹھا در، میٹھا در۔ ہاں؟ میٹھا در، میٹھا در۔ مٹھا در؟ ہاں، میٹھا در، میٹھا در، میٹھا در۔ وڑے ایش نزانم برے۔ شار سلامت باشد۔ جاگہی کیف و مجلس و رنگی۔ پیر محمد، ہاں۔ کراچی پور بنی آدمان جنگل، سر پہ شیطان پر نبی وا۔ وڑے منا وا چامی پیر نے، من یہ حالکت نگندوں۔ ہیچ مردم در بوچی تو در بوچی کسا کجا روان؟ خدا را بدار یکی میں پولا نہ مدا۔ در بوچی تو در بوچی مردم۔ وڑے پیر محمد۔ ہاں۔ اے کراچی بلا بلا ہیں، برز برز موڑیا بچا گوشے زر کوہ کپ ہاں۔ ہاں، ہاں، منی دل گوشی اے ساک برزاں۔ تو وڑے دارما تو بارے یا موڑی حساب کن چند طبقے بارے؟ ہاں؟ تو موڑی بارے حساب کن چند طبقے؟ ہاں۔ ہاں۔ یکی، دو، سه، چور، پنج، شش، هفت، هشت، نه، 10، 11، 12، 13، 14، 15، وڑے من تو ہست یکی حساب کن گو تو نہ۔ ما تئی ٹیلگان زیراں۔ 18۔ او، شپ ءِ ترس و جنیگیں، جن و روچا یلایاں۔ منی خیالا اے جٹ و مٹاں، ایشانی پلک سک وشیں۔ 18، 19، 20، 21، 22، 23، 24، 25، 26، 27، چی کنگا شما؟ 30۔ اوئے، دارما۔ منی دل گوشی مردمی گالوار انت، تو بچاری۔ ہاں؟ مردمی گالوار، مردمی ہے۔ اے ماما، چی کنگا شما ادا؟ ہاں؟ چی کنگا شما ادا؟ موڑی، موڑی طبقاں حساب کنگا، چینچو طبقیں۔ شما نزانے ماڑیگن طبقاں حساب کنگا پیسہ لگی؟ یا طبقے 10 روپیہ۔ روپ بیا؟ وڑے چیا روپ بیا؟ روپیہ، روپیہ، شموٹ، ادا بلڈنگانی طبقانی حساب کنگا پیسہ لگی، پیسہ۔ وڑے ایسو، کجا ایسو؟ اڑے ماما تو کر رہے؟ ہاں؟ تو کر رہے؟ وڑے دیر رے؟ کجا دیر رے؟ وڑے داہما، اے در دو چہ خبرو نہیں، مردکار گوشی، کراچیا ماڑیانی طبقانی حساب کنگا پول لوٹی، پول۔ وڑے مورے ببخش، ما و نزانتا۔ ہاں، کجا روے؟ وڑے ما نزانتا کہ پول لوٹی، مارا معاف کن، برے، برے۔ اے مردکا مرا داشتہ وے۔ در کنے زارا، نہ تو پولیسا لوٹائینا۔ وڑے مردکا تو اے پولیس و ملوساں ویل they. تو بگو تئی چند پولا ما ترا دائنے۔ شما چون ماڑی حساب کتا؟ ماڑی ایران داہما، تو چنت ماڑی حساب کو؟ ہاں؟ تو چنت ماڑی طبقانا حساب کو ایران؟ ہاں؟ 10 حساب کو۔ 10۔ مردکا ما 10 حساب کتا، چنت تئی پول؟ ہاں، شما 10 ماڑی حساب کتا؟ ہاں، 10 حساب کرتا۔ 10 ماڑی کے باں 100 کلدار۔ 100 کلدار؟ او، 100 ترا کلدار۔ ہان نیدائیں۔ پر داما لاٹھا دا۔ ہاں، 100 کلداریں ہورتا، ہورتا کا۔ دائیں۔ داما۔ ہاں۔ یہ 100 کلدارے؟ ہاں، صدی۔ ہزارے نہ ہے نا؟ نا۔ ہاں۔ ہم برے نہ دو۔ وڑے پیر محمد؟ ہاں۔ کار زانے؟ ہاں۔ مردکا ما ساک رات دو۔ نا، وڑے کراچی مرد ما تھوڑا دات کنے۔ وڑے ما 25 طبق حساب کتگا، مردکا ما 10 طبق پیسہ دو۔ نا، وڑے۔ ہاں۔ تو 25 حساب کرتگا؟ ہاں۔ وڑے ما گوشتے کراچی مردم، مردم ساک رات دو، بلے ادا ردی بو۔ مرد رات بو۔ مردکا ما ساک رات دو۔ برے کہ مرد مارا گندی۔ خیالا بدار، کدی کدی موبائل ہم کہتے ہیں۔ اڑے تو فکر مکا، ما وت دا موبائل۔ شر چاریں بارے تئی موبائل یا۔ اڑے بلی کہ چاراں ما بیشیا۔ چی کنگے شما ادا؟ صاحب، صاحب، ما چرس کشگا ایں، صاحب، موڈ بنائیں، صاحب۔ انی تانا ہے، بلے شما موڈا ما شر کناں۔ سپاہیاں، بگر اتش گاڑی اش کن۔ صاحب، آخری چکر، صاحب، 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 آخری چکر، صاحب، صاحب، صاحب۔ ابا، شما چی کتا؟ شما گپتگاں؟ واجہ، اے نشتہ ادا چرس کشگا بیتگاں۔ چرس کشوکا شما سک گندے، بلے بہا کنوکا میم نہ کنے۔ واجہ، آ ہم بگندے، ما آ ہم گریں۔ ابا، شما گندگا آ ہم شر گندیت، بلے چرا شمارا بدتر رسی، بدتر۔ آ کوکڑاں سورے ہیک دیاں، سورے ہیک۔ واجہ، اے شمئے سوچ انت، مئے اناں، مارا بلکہ ما رویں۔ یلا بچکن۔ صبر، صبر، صبر۔ ابا، تو زانے مردمی کہ نشہ کن، پرچی نشہ کن؟ بے روزگاراں، کار و دندائی نیستش۔ کار و دندائی نیست، گڑا نندا چرس کشاں، برو لیب و گوازی بکناں، وتی ٹیمبا بگوازیناں۔ ابا، کار و ادا سرکار نہ داں۔ پہ لیب و گوازی پٹ و میدان نیست۔ جاگہ درو مئے من چہ تاجراں برتگاں۔ مئے زمانہ ادا پٹ و میدان انچیں بیتا کہ ہبرا نہ کنے۔ ہمے لیاری و کراچی توکا عمر یک فٹبالری بیتگ، ملنگ یک بکسری بیتگ، بکسری صدر ایوب آیا ایوارڈ داتگ۔ ادا بلال بلجم ڈولیں موسیقار بیتگ، موسیقار۔ واجہ، اگاں تئی تقریر ہلاس گڑا ما برویں۔ ابا، من ترا گوشاں، لیاری ورنا پرچہ نشہ کناں؟ مات لاپا کس دز و نشئی نہ بیت۔ حالات و بے روزگاری مردماں پہ چوشیں کارا مجبور کننت۔ اوف، مارا اسکول ء ماسٹر ء چوشیں سبق نہ داتا۔ سپاہیاں یلہ دے بلے کہ رونتے۔ مرچی ء دیم مانا چت ء سرا منندے چرس بکشی۔ ارے شمارا گوست ببرا۔ صاحب، مہربانی صاحب۔ محمد؟ ہاں، برا ندرے۔ آ مردک من گوشاں بلوچی۔ کجے؟ آ ود اوشتاتا۔ ہاں، برے جوستی کن، وارے جوستی کنیں۔ برے۔ اڑے سلام علیکم۔ وڑے من ترا گو سلام علیکم۔ وڑے من ترا بلاہیں سلامے دو، تو زن مسلمانے نہ ہے؟ برا نادرے، منی دل گوشی ہے، تئی وڑے نرکار رے۔ وڑے مردکا تو سارے گنوکے روچ رحمان استار حساب کنگائے۔ وڑے تو استاراں ویل they, تو مردکا را جوست کن، یہ بلوچی اگاں نا؟ وڑے مردک تو بلوچی ہے؟ اناڑے ما پٹانی ہاں۔ وڑے ما ترا جوستے کو، پرے جوستا تو زہر گپتگے۔ بل نہ بل، کام کا دماغ خراب کنگے وری۔ وڑے ما گورے مردمے سر در نرو کراچی لیاری ہمیشی۔ منا چی خبرے اڑے؟ سر برے؟ ما چی زانا اڑے تو دماغ چٹگے۔ وڑے چی گوشی؟ وڑے مردکا تو زنا کراچی مردم نہ ہے؟ تو اڑے مئے دماغا مچٹ اڑے، انی جنانے دو سے ٹکر مکر تو دپ مپانے اون کنا۔ وڑے تو چیے گو؟ تو ٹکرائی جنے؟ تو جاہ کارے ما کھیاں ایران؟ وڑے ما ایران شہر مردم، ایران شہر۔ تو منا ٹکرائی جنے؟ در کناں کارچ اندر روتانے نکشاں، خیرات۔ وڑے چی ہبری پیر محمد تو برانز گپتگے؟ ما برانز بے گپتگوں کہ گوشی ما ترا برو اڑے ریلی نہ ورے۔ اڑے باز کن در کناں کارچ اندر ویل کن برے۔ روتانے نکشاں۔ ویل کن جندا جوڑے۔ ٹکرائی جناں۔ وڑے ویل کن، ویل کن۔ کپتگے مردمی منا ٹکرائی جان۔ ہاں۔ ٹکرائی جان، مردم جوہ نیارے، روتانے نکشاں ہمدا۔ خیرات۔ شکار وا دستا پیداکیں وا۔ بڑو، شما تائیں چرسا بلائینے، مشی پیسے انو جگاڑ کنا کایا، ہاں؟ تو سنبھالیے کو ما وترا نگرائینے۔ بڑو، تو چٹتگے، ما دوئینا وت پسائنا۔ میں تو پکڑ اس کو ہے۔ کورے نگندے چی تو؟ گڑا اگاں کوار مہ بیتیاں، گڑا گوں تو ڈیکو نہ وارتگا۔ اچھا، تو بزاں کورے ہاں جوڑو؟ بٹوا کشگے نوکیں طریقہ شما کشتا نوں ہاں؟ واہ اڑے واہ۔ ہاں؟ حلوا؟ چونیں حلوا؟ گوادری حلوا۔ تو دلا بدار انو من ترا گوادری حلوا وارینا۔ نا، اوڑے گوادری حلوا مارا گون نیست، ما چو ہیران شہر پیداگیں، بلے تو کئے و چی لوٹے؟ ارے سروز والا ناکو، تو منی بٹوا دزگے کوشش کو، پدا انگا گوشے تو چے لوٹے؟ ہاں؟ اڑے تو چیا گو؟ تو چیا تو مارا دز گوشے؟ اڑے ما حیا داریں مردم، مارا دز نگوشے۔ در کناں کارچہ اندر روپانے کارچہ خیرات، منا شکے تئی جند دزے راں۔ گندہ مردم مارا گوا کہ کراچی ءَ دز و ڈونگ سک باز، وتی کیسگان حیال دارے بکنے، بزاں تو دزیے۔ بڑو رے جٹک، منا دز گوشگا تو؟ انو ٹیلگانے ہمدا کشاں۔ چیے؟ تو ٹیلگ کشے؟ در کناں کارچہ روپانے یا کہ من گردنا خیرات دہما۔ بیانگا میانگا بچا شے پولانا نبرتا؟ ہاں؟ بیانگا بچا شے پولانا نبرتا؟ ارے پولان مرد کا بوا۔ نہ کنے۔ بگری نہ لے کے رو۔ بڑے مرد کا میں پولان برے کجا روے؟ لے کے رو، لے کے رو۔ بابا اینگو بیو۔ ارے اتائیں دستار ہے۔ کجام پول مول نو دتا مشت جناں دتا نہ کشاں۔ چونی پول ہے تئی دا؟ ہاں؟ بچار اڑے مردکا مفت ناحق مارا دل سیاہ نہ کنے۔ میں پولانا پہ خانوادہ مرد وڑا بدے۔ خیرات۔ شما شو سرپد نہ بئے نا۔ حوالدار! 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 بیا، بیا، بیا۔ چے بلے شما روڈ بند کتا گو؟ حوالدار، اے دوئیں دزاں، اشانی پیسہ برگے کوشش کتا، اشان بگر بند کائیں دوئینانا۔ گڑا دروگ بندے حیراتیں جڑو۔ ما چو ہیران شہر پیداگ حیادار عزت دار مردم، مارا پہ دوزی تہمت بندے۔ اگر تو دزی نہ کتا، اترا چون دز گوشگائیں؟ ہاں، چی گو؟ دور باتا۔ گڑا ہو حکومت پاکستان مردم۔ گڑا ترا یہ ٹاگے خبر بیاسا کناں، ما خبر بیاسا نہ کناں۔ گڑا ما کجا دوزی کجا؟ یہ حیرات نارکار رے، ما اشی براتاں کوریاں۔ ادا ہر دزے کہ انچو گوشی، شما برے منی گوما تانے آ، انی شمارا خبر کپیتے گوں۔ حوالدار، بر بند کن دوئینانا اشانا۔ چرے من روگا ہاں۔ تا کجا روگا؟ ترا بھی من برا اشانی گونا تانے آ۔ منا چے کنے برے دزو ہمیشہ اشان با۔ اشانا بھی برا، ترا بھی برا۔ چائے پانی ہے۔ چے منا رشوت دے گا کوشش بابا، کر۔ رشوت نہیں، پان نہ گٹکا پیسے ہیں، تئی رشوت نہیں۔ دبے، دبے، چو کشکانی درا۔ اے خدای بگی، رشوت زورت مرد ویر کنی، مارا بدبخت کنے۔ واجہ، اے حوالدار دست گرم کو، تو بھی حوالدار دست گرم کن برو۔ نمرو ندرے۔ ما چرا دست گرم کنو آکا نہیں؟ شمارا حکومت پاکستان مردمان پہ پولہ و ہڑاکیں چار درارتا شما۔ باز بکواس مکنے، یلا برے من گو برے۔ بھائی، بھائی، وہ تو ہماری ہمارا خود برا۔ ایشی ءَ را چے مرگ ءَ گپتہ؟ چینل ءَ بدل کن، آواز ءَ برز کن۔ گوہرام جان؟ جی واجہ۔ شکل چون انت؟ من اشی واجہ چہ سہبی ءَ جنگا، اشی بیٹری ستکگاں۔ بلے اشی بیٹری من زیک بدل کتگاں۔ اے کئے بو؟ گوہرام جان؟ جی واجہ۔ برو بچہ شیر والا نہ؟ راشد؟ او راشد! برو دروازگ ءَ چبری کئے ایں؟ من ترا کو تو راشد توار ہے۔ راشد نے من دیم داتا کو کاریا۔ تو وت پادا برو بچار کیا۔ پادا۔ ہرچ کارے نبی راشد، ہرچ کارے نبی راشد۔ راشد بلے میں نوکرے، بلے بزگے، انچو کارے کرے۔ بیا، بیا، داد محمد، بیا۔ سنبھالی سر، سنبھالی سر۔ بیا، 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 بیا۔ ہاں، پتانگو۔ ہاں، بیا۔ پروانے، پروانے، پروانے۔ بیا، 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 بیا۔ بچہ بہرام، اے چے نمونہ ترا گونا؟ تو اشاں نزانئے؟ اے مئے ناکوزتک ء ناکوزتک، ناکو اللہ بخش ء چکاں۔ ہاں، اے بلکہ داد محمد و پیر محمد ہاں۔ گڑا بہرام جان، اے بچلک کئے؟ اے منی برات ء گوہرام۔ ہاں؟ منی برات ء گوہرام، گوہرام۔ اڑے گوہرام جان، من ندر باتاں۔ جوڑ شال، جوڑ انت۔ واجو، ایشاں مئے ناکو اتکا، ناکو اللہ بخش کے چو۔ اللہ بخش؟ اللہ، اللہ بخش کے چکا۔ بیا، بیا۔ بیا، بیا، داد محمد، بیا، بیا۔ شاد جوڑ ہے۔ بیا، بیا۔ جوڑ ہے۔ ہاں، جوڑ، ڈاڈے، جوڑ۔ ما جوڑ بیتگے، شاد جوڑ ڈاڈے، نادرا، شاد جوڑ ہے۔ اور بابا، شاد شاد جوڑ ہے۔ ہاں، شاد جوڑ ہے۔ شاد ڈاڈے، نادرا۔ بیا، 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 ہاں، بیا۔ بیا۔ بیا، بیا، بیا۔ ہاں۔ بند، بند۔ ادا شہر ہے، ادا بند۔ ہاں، شما نہ دے۔ یہ سواز ہم ہے، ہاں۔ ہاں، بلے، بلے۔ نادرا، ایشا بغیر کو نادرا۔ ہاں۔ اللہ، دم۔ شاہدہ جان، نادرا تا شہر ڈاڈے۔ نا، شاہدہ شنگرے۔ نا، کو جوڑا تا، شاہ ڈاڈے، شاہ ڈاڈے دیگه۔ ہاں، شکر الحمدللہ۔ الحمدللہ۔ بہرام جان، تو شاہ ڈاڈے نا۔ شری وش بودے۔ شکر الحمدللہ۔ الحمدللہ۔ وعلیکم سلام۔ اچھا، گوہرام جان، تو برو سردی شربت بیار، پادا۔ شر واجو۔ پادا۔ منی چکاں، اے شمارا 25 سال رند کجام گواتا میں نے لیٹ داتا؟ نادرا، اول مارا و تئی دومی مئے ناکو زہگانی زہیر گواتا لیٹ داتا نادرا۔ ہو ناکو، دیرے مدتے کہ ما شمئے دیدار نکتا، دلا گوا کہ شمئے دیدار بکن۔ ہاں۔ بلے شمئے بلائیں شہر کراچی ء مئے لوگ چطور شوہاز کتا؟ ہاں؟ من گوشاں اے مزنیں شہر کراچی ء شما مئے لوگ چطور شوہاز کتا؟ ناکو شہدوست، پہ شوہاز ء خداہاں در کپی۔ کوہنیں مردماں گوشتا، یہ کورا پہ شوہاز مولتان دار گیر۔ ما ہاں جست پرس کنان، جست پرس کنان، حد کہ وتا سر کو پتاو۔ ہاں۔ شمارا شاباش ایں۔ کر و کوری حالت شما مارا شوہاز کتا وا؟ ما شمارا شوہاز و کتا، بلے پہ کجا جنجال؟ توبہ، توبہ، جست مکن۔ تو باریں؟ ہاں؟ من گو چونیں جنجال شما مارا شوہاز کتگ؟ پخ، یاراں، اے کراچی چچو مہلوک ء جاگہ کتہ۔ گوشے زاناں ادا بنی آدمانی جنگلیں، سر پہ شیطان پر نبی۔ گڑا اے مردمانی بازیا ویل دئے۔ پدا اے کراچی ء مردم چونہ رنگ برانگیں بولی ء کناں۔ اے رنگ و برنگیں بولی ہمے واسطہ کناں کہ ادا بازیں قومانی مردم جہمنند انت۔ ہاں؟ من گوشاں اے رنگ و برنگیں بولی ہمے واسطہ کناں کہ ادا بازیں قومانی مردم جہمنند انت۔ ہاں، شر، اینچو مخلوق توکا اے بلوچ پرچی اتکگ و نشتگوں؟ بلوچستان و مزنیں ملکے، پرچی بلوچ ودا چیا نہ نشتگوں؟ داد محمد، بلوچ ادا نہ اتکگ انت، در قوم ادا اتکگ انت۔ اے شہر پیسرا بلوچانی بیتا۔ چیانی بیتا؟ ما گوشاں ادا در قوم اتکگ انت، اے شہر پیسرا بلوچانی بیتا۔ تو زانے کراچی اصل نام چی بیتا؟ چی بیتا؟ کراچی اصل نام پیسرا بیتا کلاچی۔ کلام بجائے فرنگی ہاں، شی نام ترینتے کراچی کتے۔ واجو یکشی خبر و حال باز بو، بلی مردم رو آرام کناں۔ ہاں، کراچی لیلام کناں؟ من گوشی شما راہا بودے کمو آرام بکنی۔ ہاں، کمکے آرام کنیں، ما ژند و پندیں۔ ہاں۔ بیا، بیا۔ راحت کنیں۔ ہاں، بیا کرای۔ بیا، بیا، انگو، انگو۔ ہاں، بیا۔ دروازہ انگو رے۔ تنبورگا زیران کو نہ جاؤ۔ تنبورگا ما وت کاراں، برے۔ ہاں۔ گوارام، او بچہ گوارام، بچہ گوارام۔ ہاں واجو، خیر اِنت، تو مارا توار ئے؟ شما اے لوگ ءَ، من شما توار دم بو۔ بیائے، شما شما کار اِنت۔ بیا منی چکاں، دروازہ بند کن، ضروری کارے۔ بچارے منی چکاں، من شمارا ہے واسطہ توار کتا کہ من نوں عاجز و پیر آں و زند مرگ ہچ بھروسہ نہیں۔ واجہ، تئی طبیعت وش اِنت، تو مرچی انچو ضعیفیں گپ جنگا ئے؟ منی چک، منی طبیعت وش اِنت۔ ہو، من شمارا گوشگ لوٹاں کہ شمئے ہدا مرزی پتا منی کرا چیزے امانت شمئے ایر کتگ۔ من لوٹاں کہ چہ مرگا پیسر اے امانت من شمئے دستا بدیاں۔ امانت؟ چون امانت واجو؟ منی چکاں، شمئے لہتے چیزاں منی کرا امانت ایراں۔ ما لوٹاں وتی حیاتی ءِ چیزاں شمارا بدیاں۔ اے زراں شمئے امانتاں، او اے سوراں، لہتے ششتاں، او منی چکاں، اے شمئے مکران ءِ زمینانی کاغذاتاں، اے شمئے دراہیں امانتاں۔ شما دوہیں برات تپاک بئے، وتی امانتاں وتی دستا بزیرت۔ واجو، دانکہ تو زندگ و حیات ئے، اے بلے تئی کرا ایراں۔ ترا شاباش ایں، تو چو پت ءِ وڑا مارا رودینت و مزن کت۔ اناں منی چکاں، من نی کماش بیتگاں۔ وتی امانتاں برے، منا آزاد کن منی چکاں۔ واجو، اے وہدی مارا اشانی ضرورت نہ ایں۔ وقتی کہ مارا ضرورت بی، ما ترا گوشیں۔ ہرچی شمئے رضا منی چکاں۔ منی کار شمارا گوشگ، من شمارا گوشت۔ شما گوشے من شمئے امانتا ایر کناں۔ سلام علیکم۔ او پی ٹی وی بولان چارگی واجو، بولانے، بولانے۔ واجو تو کشتا۔ واجو، واجو۔ ہلو، بہرام۔ من ڈنا چہ اتکگ ءَ چہ روگا چہ کپتاں۔ ہلو۔ گوھرام ءِ لوگ ءَ واجہ یکے کشتا۔ واجہ کئے کشت؟ مجورا بوتے، مجورا بوتے۔ ہلو، من آفیسر گوھرام گپاں۔ جلدی وتی ٹیم ءَ بزو، منی لوگا بیائے۔ اوکے، خدا حافظ۔ داخما۔ آ لوگا برامشے ہا، بیا کرای شاورنے۔ چونیں برامشے؟ اولا گراؤنڈ، گراؤنڈ کلام مردم۔ اولا گراؤنڈ بورے۔ بیا کرای بیا۔ چوکا چے خبر شما گریو کوئی آئے؟ گڑا چے خبر شما گریو کوئی نہ دوں؟ ہاں؟ مئے واجہ یکے کشتا۔ گڑا بابی، شاگوز جان تو مارا ویل the. شاگوز تو مارا ویل the. شاگوز۔ کجا ایں؟ شاگوز جان، تو مارا ویل the. برو بیا نادرا، دلا تپرکہ مکو۔ ہر کس راہ ما نادرا۔ بارا ما وجہ۔ بارا کجا تو نادرا؟ دلا تپرکہ مکو۔ آفیسر گوھرام، خیر ایں؟ ڈاکٹر، مئے واجو کشگ بوتا۔ واجو کشگ بوتا؟ خدائے جنت نصیب بکن۔ بلے کشگ ءِ سبب؟ ڈاکٹر، ہچ زانگ نہ بی۔ شمارا ہم کسی ءَ دشمن داری چیزی ہستی؟ مارا گوں کس ءَ دشمن داری نیست۔ گڑا سبب چی بیت کن؟ شر، شمئے واجو کرا چشیں چیزی بیتگ کہ آئی کشگ ءِ سبب بہ بی؟ مثلاً زر، سہر، مال، دولت۔ بیت کنت کہ مئے واجو ہمے امانتانی وجہ ءَ چہ کشگ بیتگ۔ امانتانی؟ چونیں امانتاں؟ مئے لہتیں زر ءُ سہر، زمینانی کاغذات واجو ءِ کرا امانت ایر بوتگ انت۔ ہاں، 100% شمئے واجو ہمے امانتانی وجہ ءَ کشگ بیتگ۔ بلے اے امانتانی بارے ءَ واجو ءَ من ءَ گوہرام ءَ ابید کسے ءَ معلوم نہ بیتگ۔ شمئے واجو انچیں مردمے ءَ کشتگ کہ آئی ءَ اے امانتانی بارہ ءَ پیسرا چہ معلوم بیتگ۔ شر، شمارا کسے سرا شک ہست انت؟ شک؟ منا شک ہے۔ منی سرا، منا چہ پیرک قسم ہے، ما اتکگ پیسرا کپتگاں۔ تو واجو چیا کشتا بگوش؟ گڑا اگو اشیا کشتا، اشیا ما و دستیں شما گڈ و سوڈ کنیں۔ شما دگہ مردم سرا شک ہے؟ ہاو، منا شک انت۔ ہمے وہدی من لوگا پیداک اتاں، گوں یک موالی ء ڈیک وارت۔ ہاں، بہرام جان را پکا کشندہ و ہمے مردکار جندے۔ شریں، تو اے موالی اگاں بگندے، پجاہ کارے؟ ہاو، من شری سرا آئی ء پجا کاراں اور من زاناں اے وہدی آ کجا بیتیں۔ شر، تو برو اے دستگیر کن، ترا دیو مئے دگہ کاروائیاں کنیں۔ ہاو۔ حالا بدار ندرو، ہاں؟ ہاں۔ بیا ادا۔ حوالدار صاحب، مرچی تو اخبار ء خوب گور کنگا ئے، چے نوکیں خبرے چپتا؟ تنخواہ بڑھتا، تنخواہ آ بھی 90%۔ تنخواہ بڑھتا، آ بھی 90%؟ انچو گل بیگے کوئی ضرورت نہیں، مئی پولیس والے نی نہ بڑھتا۔ اے و سراسرا ظلم ہے۔ مئے تنخواہ و پیسرا چی 4500 روپیہ ہے۔ اے مہنگائی ء دورا تو بگو حوالدار، 4500 روپیہ چی بی؟ حوالدار، زیر تشیا، برے کوٹی تا۔ صاحب، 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 منی میار گناہ چی؟ صاحب، اللہ، صاحب، ما بندگا صاحب، صاحب، ما چے کتا صاحب؟ تو چے کتا؟ صاحب، انی من ترا گوشاں تو چے کتا؟ صاحب، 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 صاحب۔ حوالدار، زیر لٹاں، چار بجے نیشیا۔ صبر، صبر، صبر۔ بگوش، منی واجہ تو چے کشتا؟ قسم نہ کشتا۔ صاحب، صاحب، منا کشتا۔ بگوش، نہ کشتا۔ منی واجہ تو چے کشتا؟ صاحب، کجا مردم کجا صاحب؟ یا کمو بگوش۔ نہ من لگے نا؟ انا۔ تو کمو شے یل دے منی حوالے کا۔ سر بیا۔ صاحب۔ صاحب۔ چار بجا مت۔ بچا، سیدھا سیدھا بمن، اگاں نہ، مرچی من تئی پوستا کشاں۔ صاحب، من ہمدا بات صاحب، من قسم ہچ نہ کتگ۔ گڑا تو مئے لوگ ءِ کرا تیز تیز چیا روگا ات ئے؟ ما ہمے وہدا تیز تیز روگا اتاں، ما بٹوا ءِ جگاڑ کتگا۔ بچا، در کشی بٹوا ءَ۔ حوالدار، مرچی کسی ءَ بٹوا دزگ ءِ رپورٹ نمشتہ کنائینتا؟ سر، فائل ءَ چاراں۔ برو بچار، برو۔ او استے صاحب، خدا بخش ولد دلمراد۔ شر، ٹھیک ہے۔ بر اشیا کوٹی تا بند کنے۔ اوڑا داہما، داہما۔ ہاں۔ ارا منی نماز جاہ ءِ دریم درست ایں؟ اوڑے درست ایں، نماز کن۔ ہاں۔ بسم اللہ الرحمن۔ اللہ۔ داد محمد چی کنگا ئے؟ ہاں؟ تو بے سرپد نہ بئے۔ من ترا گوشگاں تو چی کنگا ئے؟ گڑا من ساز جنگا آیاں۔ شر بی کہ تو اتکے۔ برو پر من کوپے چاہ بیار، سر و درد کن۔ اے نیمروچانی چاہ ٹیمی شوم؟ ہاں۔ انی چاہ نے، چاہ واد نہیں۔ تو چو مکن نادراں۔ برو پر من کوپے چاہ بیار، من ترا 10 کلدار دیاں۔ نہ لوٹاں من 10 کلدار، ترا چی من فقیریاں پنڈوکیاں؟ ہاں۔ ترا چی من فقیر پنڈوکیاں؟ تو من 10 کل نہ لوٹاں، تئی 10 کلدار ما۔ شریں، پر تو من وشیں سوتے گوشاں۔ گڑا انچو بگاش سوتے جنے شریں۔ گڑا من ترا چاہ ایک برائیناں دیاں۔ ہاں، بگیشی مدام چاہ لوٹیں۔ ما ہمیں سوت وجہ چی؟ آواز شومیں سک وشیں ایرانیانی۔ اسی بابا دینا سک وشیں۔ سک وش۔ زی، پتو چونیں دودھ پتی بنائیں تا۔ وڑے محنت وارا، تئی دست تا درد نکن۔ بیا من پتو چونیں سوتے گوشاں۔ او باریں سوتا بگاش۔ دادما، برا ہو دادما۔ برا ہو دادما۔ ہاں؟ تو وتی اے ساز و سرنایا ویل کن بے الحمدللہ ربی۔ تو نگندے من نماز وانگا آیاں ایرا؟ ہاں؟ ایشی گوشی ایشی بند کن من نماز وانگا آیاں۔ شریں۔ ایشی ہید ہور گلمان نرسی، نیلیک ما ساز زیمری گوش بداریں۔ نہ نادران، نمازیان رسی۔ ہور یوکا انا، دگہ گلمانی ہم پہ چکینی۔ سوچی کورا، بجن سلو سلو۔ نیش کن۔ شما سرپد نبئے من بگو۔ کلانتر شما بگی شما میں نماز خراب کنگا ہے۔ تو وتی دلگوشا گوں وتی نمازا بکن، ترا چکار مارا ایں، ما سلو سلو جنگا ایں۔ اڑے آستوکے جنے یا ترند جنے، حساب ہمے یک ایں۔ تا برو منی چلیم ءَ بیر کن و بیا، ما سباہگینا چلیم نکاشتہ سروں تار روا۔ جان دم تئی سر تر بوا، مدام تئی و داد محمد سر تر رورن۔ دمبا کلاساں چلیم نی۔ بچا تا مروچاں سک سیل لیروں۔ مستریں مردماں ہبراں من دپ چوپے، تمیز ندارے، پدا برو تنباگر بیا، حیرات۔ چی بلاہیں خیرات۔ نا، یکیشی چائے بیار، یکیشی چلیم بیار۔ تنہا شور برا۔ سک با تمیز رن تا مروچوں۔ بہرام جان، بہرام جان حال دیں، پوستے در کنو۔ خیرات۔ ہاں۔ ہاں۔ گوں مستریں مردماں ہبر کنگ ءَ تمیز نہ دوراں ایراں۔ نوکراں ہم للک رو دیں تا۔ وڑے پیر محمد ترا ہبرے بگوشوں۔ چونیں ہبرے ندراں؟ چون یہ جلگویں کراچی شہرا مئے ملک دیار وشتراں گندے۔ راست گوشے برو نادریں۔ یہ شہر کراچی گوشے زاناں بنی آدمانی جنگلے۔ سر پہ شیطان در نرو۔ مئے ملک ہبرے دگہ۔ ودا پراہیں پٹ و میدان، وشیں وشیں کوہ ہسا، سک وش ایراں۔ ہاو، پیر محمد۔ ہاں۔ ہمے ہاترا گوشنت کہ وا وطن ہشکیں دار۔ ہاں۔ یک رندی سروں پہ تیاب دیم نیمگے کپت۔ ہاں۔ چونیں ہند و جاگہاں۔ ہاں، سک وشاں، ہاں۔ ہاں، اے گنجیں گوادر، ہاں۔ اے گوہر قیمتی پنسنی۔ ہاں۔ اے سوچانی کپار، ہاں۔ اے سرکگیں داشت وتی مٹ وڑے وطن۔ او جانی بلدی ببات آباد مئے بلوچستان ہے۔ الیڑے۔ جی ببات آباد مئے بلوچستان الے۔ کہ مرچی منا دیرین۔ لال جان مردمی بلے آتڑے۔ منی مولوکیں یاراں، اڑے برات و ہمدم و دلداراں، آسے روک کنیں یاتانی، اڑے برز پاگیں بلوچ ذاتانی، سبزیں کوچگ و تلانی، اڑے بیرگیر و میار جلانی، بالاچ گونگیں براتانی، اڑے لالیں دروشمیں ماتانی ہو۔ گنجی پیشکان و گوادر، دشت و بشلی و سنٹے سر، اڑے سرگوں بے بہائیں تیاپر، کپر گوں سمینا مسکین، اڑے وجدے دے نلیں گوں ہمباں، مچو لنگویت گوں گنگاں، اڑے بیلار گوں ہشیں گزاں، کانی گوں روانیں شتاں، کیچ گوں آتا چوکے کہناں، بلے کیچ کار گوں نہنگا مستیں، آ جیپ پہ بانڈمیں مستانی، منی نور گڑسری واب جاہیں، اے کولواہ گوں جو گندیما، اڑے پنجگور گوں شگنز و سرما، بلے ڈنے زامران گوں میران کہ من گوں سرمچاڑے رندا۔ با سہروے دانوش، اڑے شرکا ہو بزین چاتر را۔ ریپاداں ردگ شمشانی، اڑے پرلمبیں کہیرت منجیں۔ تئی گوں ساہگاں شاگانے، اے جمر بندگ و بشیتاں۔ ہورو ہورو و زہگی لیب، شریعت منا زہگی دور۔ آ تلی کہربا شنزی ہار، اے مکانے شپانی گوازی، کہ جیو کپگی و شکو۔ اے نیمروچا چروکیں بزگال کہ دزلٹ و شپانکی چاگال۔ آدی زیمرو آدیراں، مستین پنجاگاں پیکوچاں، اڑے بے مٹیں رمی اے آواز، ناکو پیزکے شیر و ساز، آ بشام و مزار چیہال، ملا پازل شہدینگال، آ نوگرا ہو زری بندینال۔ زہیری مارگ و سازی شل، کہ ستار و عزیز و نورال، آ سبزل سامگی و جاڑو، اے شہداد و کمالان ہوتیں کہ کاراں شے مرید دروتاں، آ میریں کمبرے درہواتاں، اے بیبگرے سچوکیں یاتاں، اڑا راجی دفترانی گنجنت کہ راجی دفترانی گنجنت۔ پیغام منی نازیں شر، خیر جان بیا منی گالاں بر، اڑے بالکاں زیمرانی بالا، بیا زرگوں نصیب گالاں، اڑے سرکاں پرسگاں چیرینا، جان بخشیں بلوچ زہگانا، اڑے سنداں بندیانی تیلاں، بدواہاں امیری نیلاں، اڑے بیایت منی ملوک یاراں۔ جہانی بلدی ببات آباد میں بلوچستان۔ اڑے آسی روک کنین یاتانی، باگیں بلوچ ذاتانی، آ سبزیں کوچگ و تلانی، گیرو میار جلانی، گیرو میار جلانی ہو۔ اے چی کپتا؟ اے سامان اے من توکا بستہ، اے کئے بی؟ چارم پچینا چی؟ اے بارے تابزاں چی ایشاں ایر کتا اش توکا؟ خب، اے بلائیں کارچے۔ اے کارچ تکا ایر کتا۔ اے می شومی ہونی اے من شکیں ہمشی ایگ بی۔ اے واجو لاب نہ بچیلی دا طالبتا۔ ہاں، شکلاں۔ بہرام جان، بہرام جان دیاں۔ کلام بگی لیاری۔ لیا ٹیم ٹیم بال نہیں۔ مرچی منی حال مارا گرم کشی۔ منی گوشی ڈنا باز مرچی۔ اوف، مرچی من سیر کن شوگری بجلی لیار گئی، سجا ہندام برو پا منی کی۔ داد نمود پیرون دی پاد کنم باز زمان۔ کلام دے ایران واکشیاں، ساہم 10 سال۔ بچلی ما پیکم۔ کلام دے، پلگار کشی مرچی شمنا خوش پکار۔ یا کیو بین سی ہچ نیش کو رکشہ کلام بی۔ 10 فساد آپی بدے۔ 4 منٹ پہ بیار کو نہ رو۔ آپ بول کی آج کا 10 فساد چلی ما پیکم۔ تو در نیائے، ترا بہرام جان کو خبر رو ایک طرف شی۔ وڑے کئے تو؟ داد محمد، من بہرام، بہرام۔ وڑے چی کنے شپ تری پہ تو مارا دیال ترک کو؟ بجلی شتگا، فریج مریجانی لینا بند کنے، خراب بنتے۔ ای کراچی بجلی ہوں آرام نی۔ گندو گرمے و گرما کش۔ یکی دو وقت تو۔ وڑے روشن؟ روشن؟ پا تو کپتگی تریپے۔ روشن؟ بچا روشن؟ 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 بچا روشن پا دو نا۔ داد محمد؟ اے کئے ادا وپتا؟ ہاں؟ من گوشاں اے کئے ادا وپتا؟ او چہ ما چگا کپتا چوہین گو دام روشن تریپی سوی بگین پود نے۔ اے راشد اے؟ مرچی ڈنا چون وپتا؟ پادا۔ راشد، او راشد، بچا پادا برو چاہ بنائیں۔ پیر محمد، اشی جان چو برپا ایں۔ اے مرتا۔ اوڑے، اشی جان چو کنڈا اے رے، اے مرتا۔ گوہرام، گوہرام۔ او پیر محمد۔ پاد آئی، راشد مرتا۔ گوہرام، گوہرام، گوہرام۔ ہاں، چی خبری؟ لالا، لالا، مئے نوکر راشد مرتا۔ ہاں؟ ہاؤ۔ مرتا نا؟ ہاؤ، مرتا۔ بہرام۔ داد محمد۔ داد محمد۔ اڑے کجا شما؟ اڑے پیر محمد۔ ہاں، عمران آدرے۔ نوکر مرتو راشد۔ ہاں؟ راشد مرتو۔ نا اڑے۔ اوشی۔ چارونے، باقی دار دیا گیا تو، ہاں؟ نہ بس، دار چی میرا؟ اڑے داما۔ ہاں۔ مردا امروز ویل the. ہاں؟ مردا امروز ویل the. مرد مو؟ بہرام، راشد مرتا، بلے ما زانی یکے کشتا۔ اللہ ما شا یک رازے معلوم بیتا۔ رازے؟ ہاو، رازے۔ یا و آئی ءَ زانتگ کہ مئے واجو کیا کشتا، یا آئی ءَ انچیں نشانی دیستگ کہ چہ آ نشانی ءَ زانگ بیت کہ ہونی کئے انت۔ لالا، تئی ہیالا پکا اے کشگ بوتا؟ بلکل۔ ایشی ءَ چہ پیسر کہ آ مارا حال بدنت، ہونی ءَ وتی کار تمام کتا۔ بلے اے ہونی کئے بیت کن؟ او! مزاک کناں۔ ما اگاں بزانتیں، من ترا نہ گوشتگ ات؟ من ہیال گوشی مردم اشرا لیبارٹری برگ ءِ بست و بند بکن۔ ہاو، پہ تحقیق ءِ واسطہ اشی ءَ لیبارٹری برگ المی انت۔ Hello, CID office. ہاں رحمت، ترا بالٹی بڈائیں وا۔ چیا زاناں، منا چہ پیسر کسے اتکا؟ تو بیستمی مردمے بھائی جان۔ شے مطلب ایشیں شوی لوگا بھی آپ نے؟ مارا چمے شودگے واسطہ آپ گرگ پڑی بھائی جان۔ حیران کتا مردم کجا آپ شوہازا برو؟ لیاری ترا آپ نہ ملی، یا ناظم آباد برو یا گلشن یا اچیں علاقہ یا برو دا بلوچ مبی۔ کمال! او کمال! ہاں رحمت، خیر ہونی ابا؟ کمال، کمو آپ بدئے، مئے لوگا آپ نہیں۔ مئے لوگا آپ کجے؟ مرچی چار روچ ما جان نہ ششتا۔ یا شوئی لوگا بھی آپ نہیں؟ مئے لوگا ہے نا، یہ پورے پہاڑ ہے، ترا آپ نہ ملی۔ منی خیال ہے ما وتی لوگان دپا چات بجنیں۔ او رحمت جان، اگر لیاری یہ حال ہے، مارا جو سے وتی لوگان دیما چات جنگ لوٹی۔ او وشی بیا چات۔ معاف کو، من معاف کو، کس حال نہ، من معاف کو، کس حال نہ، کس حال نہ، من معاف کو، کس حال نہ، من معاف کو، کس حال نہ، کس حال نہ، من معاف کو، کس حال نہ، من معاف کو، من ہچ نہ، کس حال نہ، من معاف کو، من معاف کو، کس حال نہ، من معاف کو، کس حال نہ۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ کئے بہرام جان تو ئے؟ ہاو، منا۔ چون شما جوڑے؟ شکر الحمدللہ۔ اڑے بہرام جان، بارے ہمے مردکا گرگ بی؟ کجا مردکا؟ ہمے مردکا کہ مہلوکا کشگا ایں۔ مہلوکا کشگا ایں؟ ہاو، ہمے مردکا نہ ایں کہ واجہ شہدوست و ہما بچلو کیا راشد کشتاں تیراں۔ ہاں، انا، گرگ نہ بیتا، بلے زوت گرگ بی۔ زوت گرگ بی؟ مردکا زنا زانگ بیتا؟ انا، زانگ نہ بیتا، بلے مئے جہد جاری انت کہ زانگ بہ بیت۔ ہاں، من گو بلکہ شما مردکا جہ کارے۔ انا، ما آئی ء جاہ نیاریں۔ شریں، من ترا جستے کناں۔ ہاں؟ من گوشاں من ترا جستے کناں۔ چونیں جستے ندرم؟ داد محمد، تو سروز ء جنگ زان ئے، سوت ء جنگ زان ئے، ریش ء تراشگ زان ئے، دگہ چے چے زان ئے باریں؟ وڑے من شعر بندگا سک بلداں۔ ہاو ہاں، تو بارے وتی شعرے بوان۔ وڑے شعرے بجنوں، بلن پہ ہنے جنونی۔ وڑے پیر محمد کجا اوں شعرا بجنوں؟ شعرا، وڑے تا ہما شعر نہ ایں کہ تا وتی سرگ سرا باستا، ہما شعرا بگو۔ بلے، بلے، یا بری بگوش۔ ہاں۔ دلگوش کن پہ۔ بلے۔ من شاعرے نہ کہ شعر و غزل ببندم۔ من شاعرے نہ کہ شعر و غزل ببندم۔ دستاں چہ پیم بزوراں موداں وتی برنداں۔ ٹپیگ بی منی دل موداں شمئیگ گنداں۔ واہگ منی ہمیشیں سرگا وتی بسنداں۔ آدینک دیما ننداں ٹالے سرا نگنداں۔ آدینک دیما ننداں ٹالے سرا نگنداں۔ چہ چوریگانی ترسا دزمال سرا من بنداں۔ چون شعر ندرم؟ باز وش۔ بہرام جان۔ ہاں۔ داندا شاعرے وانتا، منی دل ہم گوشی شاعرے بوان۔ بلے بوان، بوان۔ شاعرے بوانا؟ ہاو۔ بلے گوش دا گڑا۔ داندا دل گوش کن۔ گوشتہ من تربت بازار گرفتار شدم من۔ من تربت بازار گرفتار شدم من۔ وڑے پیر محمود، ہاں۔ تربت شہر ویل they, ہما کور دزموشگا بجن۔ ہاں، ہمائی نا؟ ہاں۔ بلے گڑا گوش دار۔ وڑے من کوریاں دزموش کناں، ہچ مگوش۔ من کوریاں دزموش کناں، ہچ مگوشے۔ اگاں دست ردیں جاہے کپی، ہچ مگوشے۔ واہ۔ شر نا؟ یہ و راستے کہ مدام وارت شما واشن گوراج۔ یہ و راستے کہ مدام وارت شما واشن گوراج۔ من اگاں نار شمئے تی موش کناں، ہچ مگوشے۔ ہلو؟ یس؟ چی؟ ہاو، من نی پیداکاں۔ Okay, okay, okay. کجا روئے نادراں؟ من دفتر ءَ لوٹتگ، ضروری ایں۔ وڑے شہ دفتر چہ کارے کپتا؟ وڑے بلاہیں مردم کارے کپتگی تو ویل they آیا بیا ریشان تراش۔ بیا۔ یک بی۔ بیا۔ کجا تا؟ ایشی تقریباً یک گھنٹہ ای بی کشگ بیتا۔ یک گھنٹہ یا پیسر؟ ہاؤ، یک گھنٹہ یا پیسر۔ بلے اے کشوک کئے بیت کنت؟ ڈاکٹر ترا گپے بگوشاں، ایشی ءَ کسی ءَ گوں ما دشمنی نہ بوتا، گڑا ایشی ءِ کشگ ءِ مقصد؟ تو زاناں ایشی ءَ پجا کارے؟ ہو، اے مئے ہمساہگ رحمت ایں۔ اچھا، اے شمئے ہمساہگ ایں، ہاں؟ منی خیال ءَ اے مرد ءِ خونی و تئی واجہ شہدوست ءِ خونی یکیں مردم بیت کنت۔ بلے رحمت ءَ گوں منی واجو ءَ منی سمجھ کارا نہ ادا۔ مشکل ہمشیں کہ سمجھا آگا نہ انت، بلے ما 100% گوشاں کہ خونی ہمے یکیں مردم انت۔ خیر، نوں چش کنے، تو بہرام لاشا بزور لیبارٹری برے، ما رئے رحمت ءِ ہمساہگا چہ کمو تحقیق کناں۔ شریں، ما لاشا بریں پوسٹ مارٹم کنیں، تو وتی تحقیقات بکن بیا ہمودا وڑا۔ شر، خدا حافظ۔ حوالدار، لاشا چست کنیں گاڑی کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ من CID officer گوہرام آں۔ جی صاحب، حکم کن۔ تو اے میتگ ءِ رحمت ءَ زانے؟ ہمے رحمت کہ مرچی کشگ بیتا؟ ہو، ہمے رحمت کہ مرچی کشگ بوتا۔ ہو، ہو، زانانے۔ ہمیشہ اتکا منی کرا پان گتا۔ مرچی بارے اتکا؟ انا صاحب، نیاتکا۔ واجہ سوبی من دیت، بالڈی گون تے کمال ءِ لوگا شو۔ کجا کمال؟ ہمے دیمے درزی؟ ہو، ہمے کمال جو درزی۔ شر، تئی باز باز مہربانی۔ ہو سکتا ہے ما ترا تحقیقات ءِ واسطہ بلوٹائینے۔ حاضر ہاں واجہ، ہر وقت تو منا حکم کن، ما کایاں تئی کرا۔ بس مہربانی، خدا حافظ۔ خدا حافظ۔ من CID officer گوہرام آں۔ CID؟ ہو، CID۔ من یک قتلے ءِ بارہ ءَ تئی کرا تحقیق ءَ اتکگاں۔ قتلے کیس؟ انا، انا صاحب، منا معلوم نہ۔ ترا معلوم ہے؟ انا صاحب، انا، قسم خدا ءَ منا معلوم نہ، انا۔ تو رحمت ءَ پجا کارے؟ انا واجہ، من نزاناں کجا رحمت ہے۔ تو رحمت ءَ زانے؟ انا واجہ، اللہ ءِ قسم ہے، من نزاناں کجا رحمت ہے۔ ہمے رحمت ہے کہ سوبی تئی لوگ ءَ ننگا اتکا۔ ہاں، اے رحمت جو کشگ بیتا؟ ہو، ہمے رحمت۔ ہو صاحب، من زانانے، بلے من نہ کشتا ایشی را، قسم خدا ایشی را من نہ کشتا۔ من ترا ہمے جستاں، تئی کرا اتکگ یا نیاتکگ؟ ہو صاحب، منی کرا آتکا صبح آپ ءِ واسطہ، بلے ادا زندگ و سلامت اشتا۔ سیدھا بگوش، ورنہ تو زانے من چی کناں۔ ہلو۔ ہلو گوہرام، من ڈاکٹر سلیمان ہبر آیاں۔ جی ڈاکٹر، گپ جاں، خیر ہے؟ گوہرام، من فنگر پرنٹ چیک کتگاں، فنگر پرنٹ دو میچ کنگا ایں۔ فنگر پرنٹ میچ بوتا؟ ہاو، بالکل 100%۔ زانگ بی تو من زاناں ہونی کئیں۔ بلے من ترا ہونی نام ءَ ادا ٹیلیفون تو گوشت نہ کناں، تو ہمیچو جلدی بی تو ادا سر کئیں لیبارٹری ءَ۔ ٹھیک ہے ڈاکٹر صاحب، من ترا 5 منٹ لیبارٹری رسینی۔ وقتی مرتی ضرورت بو، من ترا لوٹائینی۔ ہلو۔ ہلو بہرام، ہونی زانگ بوتا۔ ہاں؟ ہونی زانگ بوتا؟ تو در جلدی سی آڑی ہے، لیبارٹری رسے۔ اوکے، اوکے۔ پیداکاں، ما پیداکاں۔ چا، تو چوش کت نہ کنے، ہاں؟ وترا قانون دستا دے۔ تو زانگ بیتی، ہاں؟ ہلو۔ شر۔ شر، شر۔ بس اوکے، خدا حافظ، بچک کیتے ہیں۔ آپ گاڑی لے کے سیدھے CID office میں جاؤ۔ پھر آپ کیسے آئیں گے؟ میں ابھی بہرام آئے گا، اس کے ساتھ آئے گا۔ او شٹ، اشی ہم جت گوں۔ لالا، ڈاکٹر کس کے اسپتال برنی؟ انا، انا، مارا اسپتال مبرے۔ ما خونی زانا۔ خونی زانے؟ بگوش، بگوش ڈاکٹر، ہونی کئے بگوش۔ ہونی۔ ہاو، ہاو، ڈاکٹر بگوش، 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 کئے بارے بگوش، بگوش۔ ہونی۔ کمان ڈاکٹر۔ کمان۔ بگوش ڈاکٹر، ہونی کئے؟ ہونی، ہونی مکے۔ شٹ۔ اے ہم شت۔ ہونی گرگ ءِ یکیں در ات، اے ہم بند بوت۔ من گوشی ہونی ہمدا نزیک ءَ بی، گرے شوہاز کنے۔ ہونی ہمے نزیک ءَ انا، بلکہ منی دیما اوشتاتگ۔ دیما اوشتاتگ؟ گوہرام، انچو چالاکی مکن۔ تو واجو اور اے مردم چیا کشتگاں؟ اڑے منا الزام جنے؟ من تئی مستریں براس آں، من وتی واجو وت چون کشاں؟ کشتگ تو واجو، مئے نوکر، رحمت اور اے ڈاکٹر تو کشتگاں۔ بے ضمیر، تو کنتی شکلا۔ چے ثبوت ہا تئی کرا؟ بگوش ہاں، چے ثبوت ہا؟ انگا گوشا چے ثبوت؟ ثبوت اے ڈاکٹر ایں۔ مرگا چے ساری تئی نیمگا اشارہ کو۔ آئی ءَ منی نیمگا دست اشارہ کت کہ قاتل چے نیمگا شتا۔ آئی ءَ اے نہ گوشت کہ قاتل من آں۔ انا گوہرام انا۔ سیدھا سیدھا وترا قانون ءِ دستا بدئے۔ تو چے سرپد نہ بئے؟ ٹیمبا وست مکن۔ برے قاتل ہمدا نزیک ءَ شوہاز کنے۔ چپ کن۔ اڑے قاتل، مئے واجو ءَ چہ کسانی ءَ چو پت ءِ وڑا مارا رودینت، مزن کو، تو آ ہم نہ بخشات، ظالم۔ چپ! کدی ترا گوشگا من قاتل نہ آں، من نہ آں، تو سرپد نہ بئے۔ برے شوہاز کنے، ہمدا نزیک ءَ ٹیمبا چے وست کنے۔ ٹھیک ہے گوہرام، ما انی کایاں گوں۔ اگر تو قاتل بیت ئے، گڑا ما اے بے حال باں کہ تو منی برات ئے۔ برے۔ پیر محمد تو؟ اے درستیں مردم تو کشتگاں؟ بہرام ہونی گت۔ پیر محمد، ہونی توئے؟ ہاو، ہمیش انت آستونک ءِ مار، ہمیشی ءَ مئے واجو کشتا۔ بلے پرچا کشتا؟ ہاں؟ تو چیا کشتا مئے واجو؟ شما زانگ لوٹے کہ شمئے واجو ما پرچی کشتا؟ شمئے واجو ما پہ زر، سور، دولت لالچ کشتا۔ پہ مال و دولت لالچا؟ ہاو، پہ مال و دولت لالچا۔ گڑا ہمے زر و سہر و مکران زمینانی کاغذات کہ شمئے واجو کرا ایر بیتگاں، اشاں منی و منی برات داہندئے بہر مانیں۔ یہ گپ منی پتا وتی مرگا پیش منا گوشتا۔ بلے شمئے واجواں لوٹت کہ یہ مال و دولتاں یہ وقت شما را بداں و منا و منی براتا بہرومند مکن۔ واجو، ایدگہ درستیں مردم پہ زر و سہرانی لالچا تو کشتگاں؟ بلے تو و کورے بوتگئے، اے درستیں چیز تو چطور کتگاں؟ ہو ندروں، یہ ہبر راستے کہ من کورے بیتگوں، بلے یہ ہم شما را معلوم ببی کہ ہنگیں وہداں من کورے نہاں۔ پیسرا کورے بیتگئے، ہنی کورے نئے، اے چون بیت کن؟ گڑا بیت کنت۔ یہ قدرت کمالیں قدرت ہے۔ ہما روچی کہ شمئے واجو شما را زر و سہرانی باریا گوشگ آیا، آ روچی من شمئے ہبر یک پہ یک کوش کتم۔ پچے کہ آ روچی من پہ دزنماز گرگا چہ سیڑیاں ایر کپان و پیداگ اتاں کہ اچانک من شمئے برامش من لوگ تہا اشکت کہ شمئے واجو شما را ہمے مال و دولتانی باریا گوشگا ایں۔ و من شما را گوشگ لوٹاں کہ شمئے ہدا مرزی پتا منی کرا چیزے امانت شمئے ایر کتگ۔ من لوٹاں کہ چہ مرگا پیسر امانتا من شمئے دستا بدیاں۔ چونیں امانت واجو؟ منی چکاں، شمئے لہتے چیزاں منی کرا امانت ایراں۔ ما لوٹاں وتی حیاتی ءِ چیزاں شمارا بدیاں۔ اے زراں شمئے امانتاں، و اے سہراں لہتے ششتاں، و منی چکاں، اے شمئے مکران ءِ زمینانی کاغذاتاں۔ چہ ایشی ءَ پیسر کہ شما منا بگندے، ما گشاد گشادی پاد آتک و دیم پہ پسیلا شتاں۔ گوں پسیل ءِ پترگا من شترت و کپتاں۔ سرا من دشو ءَ در لاگے۔ یک برے منی حیالا دنیا سر و چیر بی۔ منی سرا یک بلاہیں دردے چست بی۔ ساعتیا رند منی سر درد آرام بو۔ من وتی چمانا نرم نرما پاچ کت۔ وہدے کہ چم من پاچ کتوں، گندوں کہ منی چمانی رژن پدا واتر بیت۔ من سک گل بیتوں۔ گل بیتاں، من گوشت کایاں شما را حال دیاں۔ بلے پدا منا ہمے مال و دولت و زرانی یاد آتک و منا شیطان رد دات۔ گڑا ہمے روچی من فیصلہ کو کہ من شہ دوست کشاں و آئی زر و سوراں دست گراں۔ چہ شہ دوست کشگا رند رحمتا، حیراتیں راشدا، ہمے ڈاکٹر سلیمان ءَ منی راز زانتگا، آہوں حق کشتاں، ختم کتاں۔ دل لوٹیت اے وتاس ءِ درستیں تیر تئی دل ءِ سرا بجنی، بلے منا ناکوزتکے رگا داشتا۔ بیا ترا قانونی حوالے کاں۔ نہ گوہرام جان، نہ۔ من وتا قانون ءِ دستا ندایاں۔ تو گوں وتی قانون ءَ ہرچی کہ کت کنئے، بکن۔ نہ گوہرام، نہ۔ کوشش کنے کہ دستگیری کنے۔ برے۔ چو گرگ نبی۔ تیرے بجنے سوچے پادت۔ بس نہ ترا پیرو۔ بہرام! ترا ہچ نبی۔ بہرام!